Producer by After the Pop Production. Production.
عشيك يا طلع دفيع ولا اللي ما بوحدوين ولا اللي ما ديو ونادو اللي وقكو أهاتو وحويان أدو فيعا كل مسيق روح بناتو وكل إسو الشناي وحوي دينتي وقلالك عشيك يا طلع دفيع ولا اللي ما ومهد سيهين العسماد اي نوصة ميسي ولا شيء امارة علي شوبرة او ايوغو تلقى شيء ولا شيء قالية او دلك كندا مقالة دو ترنتو او قاتيمي ايان علي عبدو وحا هلك السبو يمي داد قالية وحا السبو يمي فنانين تي قرنكا سيين ابقى ايات شوكتا خديت شعور قابة شوكتا فادمين الشيخ ومهلولة ايات شوكتا رحيم مهدي أبوكر مهدي دك عنتي سلقوه خد منو ونقد دبي إيه جي واتشوا عبد الرحمن روميو إلهان حرقة ولا بدني هاي أنت كلام ده كلهم وأصحاب زي أهل كي أنت قالقة هاي ده كود أجن ويد هبين قالية بينوتة هبين شرف بدن بينوتة هاي هبين إن استشعر عليها هل كان كل قصة يسوى وقت جودي سواء وري سنة يان إن بدن بارو قصة له مركا عادي عاد أما أروح نلاقي وضم هاد سنة أيام وحن لاقي هاي سورد وو نقصور نقنقة كسب بدن إنجليز كا قالي بدن نقطة هاي تان شاء الله ترى هاي سكفوا جنب بدنا تمر بان كوي من دونايا دمانتين سفر كدير ادنو سوق شاد ياد بدو ما حسنت هاي ان كل حفله يا ان درنتي انت قال انو قلت هاي ان ابوكر ادنو ود ما حسنت دي هادلك ولا فر بدن يحي اماره كل انو سو خري دونته iyo mahadnaq ayaan be dadka inta kale ayaa horta ku xigi doonta marka hada inta ka sii badiyo ajalada idin ku dheeraanayse aad baa loo badan yahay wadnaha santi salaam alaykum warwa kuma wariya abdo wariya magal ee darale ah bismillaahir rahmaan rahiim halkan waxaynu caawa isugu naxmi oo sharaf ino ah waxa aan halkan aynu ku soo dhaweeyayna fanaaniinta hadaynu nahay aniguna caawa aan xisbigooda galay la yidhaaho qoota qootina saarkaad maxay hayto xafladdaas oo ay samaysay saaxiibaday iyo kama dhibcaan waxa weeyaan in cali shoobaro oo walaashed ayaan cali cabdo ay u samaysay taariikhday galaysa barnaamijkan caawa taariikhdu galaya waxaan ku leeyahay in cali shoobaray aad u mahadsan tahay annaguna waa ku mahadsannahay sidaannu kugu nimi abakar abakar mahadna uu ku mahadsan yahay sidoo uu qurxin doono aad iyo aad baa u mahadsantiin adiguna qoto qootaad hayde soomaali qoto qoot saaxiibayaal assalaamu calaykum waraxmatullaahi wabarakaa allah midaan ka ilaabin inta kanada nooga timiyey walow baad nagu yaro fog tahay dee xagga edmontonna waanu ku yaro dhaafi haddana aad edmonton ma joogtaa waa torontay joogtaaye laakiin edmonton baynu u soconnaba laakiin dayaaradda way nala degi doontaa teena soo dhowi dadlabaabka keegiyo quruxdiiyo hanaankiyo haybadiyo wanaagiyo aragiyo istaahilku ma adiga u baadiyo adigoo walaasha garabkeeda taagna ubaxyi ku daajiyo udgoonay ku yidhi jakami
ما افتين كنا لشا محبنا يوناجيو هاي بده يوناجيد حكي عن كبرناك إيه اللي جو جي قنشري مرسدي هجاجنيد مرسدي هجاجنيد ريان عن كتبيا ريان عبد يوم هتصنتاي وهو ده الكلام ده بده عاي عادي عاد إلى هاي بركة دي هاو صارو وحن قد عينا ياي خير يا بركة سومالي ده وحن تعلى هاي إنا إلا سعطر ريان هاداي مهرتاي هاداي دلاشتاي هاداي عرصي هاداي وحو البطاي أبكر مهدية وادي وحن كاعد صاريا إنا إنتا إقاق بشيد وعدي ده عدى وقصي ديسين واسي ده يتاي وانا قصاهاي Thank you so much. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Aadi iyo aad baan ugu faraxsanahay xalfadan aan ka soo qayb galay Amaara Cali Shoobare walaashay u sameeyay Ayaan. Aadi iyo aad baan ugu faraxsanahay waanu u nimi waanu garabkeeda aanu taaganahay waanu soo dhaweeyneyna. Welcome, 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 welcome walaalo, walaalo, welcome. Welcome to London, to London, to London. Thank you. Amaara gacalke, gacalke na waay. Guulow garabka ha gale. Safar salaama ku dhaha walaashediye. Adi ilmaha istariix kuwa. Walaashe, walaashe Amaara. عوضان حفلة دان اي كود نكتية عرفون بدني معام بدني منا ايقو سلان قبرتا ايذا اين كده واي موقضا اهلا ليا اهلا ليا وحمكو ليا هاي ولا شيء ولا شيء انجع الله هاي oo hadda ii hadda ka dhaw isbarno waqti badan soo qaadane waxaan ku leeyahay soo dhawow soo dhawow xasan allah kasmaale baba boobe xasan sawa ay xasan oo ku salaame kal ila xasan gacaliye waxa snaqdiya liiri wasiir miya ma og madaxwe waxa maxalla reesal wasaar hadis naqanina bulis alaga dhiga xasan ha alaga dhiga waa ina alaga dhiga walaalkay hanuun ma silo u qaba marka waxaan leeyahay walaashay soo dhawaan ku leeyahay maanta safar dhanaan kaaga baaxday heblo saciidna waa salaam u sana waxa kaloo salaam abukar adna waa ku salaam amaara wallahi bilaa horta walaaltinimada ciyaar maaha haqaal isku leeyahay airport inaan garba iskaga jooji dhahay amaaro dhac fac gas u sii anoo dhahay amaara hal lugle ku joogsatayno ويلي جاي ما خلنا إركا دقح تصور ندعى معنا هاش ديار أن راعي كل جد لب أكتر دقح تصور ندعى كل الديار يا الكرد نوا بحوي يا بريتش إيرويز وديد إيربور كان كسر نقد وإي قرنا بايدة إنام كو أركض والله إنا هقل سكولة عيش وملح عجيب وا مرك تدوينا وحن لا عيش وملح نقول لسلعنا عجيب وا ألسك خل دمين لقطة جبه قعنا فقه ولا جيسة ماشي لعبتك وديا كدمي مرك أمارة وادي سلام هذا بوتاي ليسو وحي سوقش ان بلاستو محل اسكتلند تلفن ايسو ديرتي وا كقبن واي وحي تري وي دوبتو حي تري لندن ان سو غلي منو كو جيدي وا نخها تلفن كيان كو علي تلفن مركا كو علي اري لندن ما سو غشي ها انت كي جوكتا غلاسكو سايري كلاس كولن ماما هي مال كلمة وطن كلمة لك بعد مينا I love you sister I always love you وعكا يسيد درنت ها وعكا يسيد درنت وعكا يسيد درنت نيكيل روجر روجر او حس ارك انا او حمر كيمادي او هرد هرد حنا يهاس و هرد واسو كاي و هرد واسو كاي عسيري
لوك ما دعيت أسير إسكوب دمادة عملوا إك أنا وحلي إنك صومالي كعوا ياوا هدين ساق فيري راجر كيب وأمار إخبي وريا ما دعيت كوي إسكوب دمادة أسوك يا سان هدي أطابت رنتيس بوا لما دينا أنت كو إي كو إي دحدا دنج إب أمارو إي ولاشت صوت دمادة فنانات أن جعلها هرت أذى وحن كشيعة إن أذى رجع لسه وكبحثتي أن كذا أذى يار كليرا روميو وجشان الله نجيل جلو. Thank you فاطمة. ريان وحن لا يا هاي ولي هرت إيمان أن هنقول مخاين هنوم بمجعل بولي جاي معنن لكن هل كم الله أو الرحيم يدلبت بلس هاي ريان وحي إذ الله هيلب وين هيلب وين يا موية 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 وحيلو داي وقتا دكتر كو داي دكتر كو حاس كو داي هنقول آدو عون أذن أيام تام عنوس هيلب كو أي ريساتي هيلب كو أي ريساني السسكا بحن كو قوقيا أواني قلبي كايو أخيان كو قوديا أعطاري هبا كدرا أعطيني يومس كدرا أعطان توانا أكتاني حيا يغران كي بلد ولا المدي وناكو إلي ودكو أهاتو وحويان أدو فيعا نرسي قرح بدناتو كلا إسوي شرايو وحوي دنتيو قبالك وحشيك يطلع ذفيع ولعني ما بوح دوي ولعني ما ديو وناكو إلي وضكو أهاتو وحويان أدو فيعا كل مسيح قرح بناتو Ayaan so do ban kula hay wuli ban landa no so deg ago husband da dibre aw wala wax badan aad dibre wuli ba ka ke ka leer ku so ko ko bir Romeo ashi ayaan al abdo soo dhawowaan lahay iyada madaxeeda shaqooyinkii ugu soo deynay oo nimidnay ku soo dhawow london iyo kooxda kaaf iyo kala dheeri waxa jecelan lahayn inaan soo gursidna assalamu alaykum raxmatullahi wabarakatuh aniga oo ayaan al abdo ka imaaday magaalada toronto ito canada walaashay amaara cali shobar igu soo dhaweysay magaaladeeda london surprise baad igu sameysay ayadii asxaabteeda kaaf iyo kala dheeri kooxda wiil iyo gabdho amazing wallahi lagama sheekeyn karo thank you ma dhihi karo masha allah waxaan rajaynayaa inay toronto noogu imaadaan kaaf iyo kala dheeri oo socdo markaasayna arki doonaa waxaan nahay reer toronto aniga behalf of toronto people aan ka hadlayaa inaan soo dhaweynayno kaaf iyo kala dheeri garbaheena aan saareyno insha allah marka gabdhii wiilal ba aada ugu faraxsanahay waana la soconaa inay noo sii wadaan showyada barnaamijyada noo badiyaan aan ku faraxsanahay soomaaliya is aruursada I always say that looma jooga cawada hadaladan ku hadlay laakiinse is aruursada aan leeyahay ilmihiina wada stand up your kids that's my priority inaan idin gaarsiiyo maadaama codkayga meel dheer tagayo aan ogahay waxaan ka hadli jirayna waa ogtiin Somali get together and stand up Somali staaga waa farxeena oo intii farxadda way isla socotaa I don't have to say that but duruftayda ma isiraysi inaan farxad kaliya caruurti way dhamaadeen please reer Canada la hadlaya London aan joogaa maanta aan ka hadlooya farxaddayda waay waa laygu soo dhaweeyay laakiin waa ku darsaday raaliga ahaada walaalheena ina caruurtiina wax u qabatiin UK waa lagu dhamaaday meel kasta ku dhamaateen Soomaali stand up
إن شاء الله يوتيوب ما سمعنا يا وانا كسوق يبقلي دوتين سام فيلايا هدو إلهي إدمو كافية كل الأيري مرة بعد مرة تحد مرة أفراد thank you هذا إلهي قبلي ويلل هذا وما سنتين وايدين ما نا نوع ماذا بلشلها إسلحك شو حتى مرواي ذا نو دين لقوا حن جعلنا لها شيك كل إلا بلابو سوبك أنا وحقو قبسنا please thank you so much I love you all قبلي ويلل together بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته فرصدا أن أدي أد غالي وأح وعاوة عن يعني أنا عشدة كسودة تريانا يعني فرصدا سهلي وحان لي هاي صوماليا هاي سراع دو صوماليا همدو دو صوماليا وحان كعد سرايا دتك يوكي جوغو عاوة قريبا نوتا لصوت حق دينا كلبن وحان لي هاي إلهي وحان وقبر يا هو يضع الله قد انتي ويل كيدو انتي إن إلهي سبحانه وتعالى بقي هذا برعاد أمريو كان داو عائل إلهي بوق وطيو مركا وحان عدسانا يا سومالي هدان إنا استاغنو وهو يوينك هو يضع سعاو نبكا قبتا أنغنا واقبنا مركا إن شاء الله بدم الله الكريم آدي آدى وما تسنتي برقرام كدتك وضع نول هذا قول يسعادا إذين رجينا يا سلام عليكم بسم الله الرحمن الرحيم مانتا وحان آدي آدى وفرح سنهاي فنانين تقف نجا مغنا مانت مجرين أو كرمال وحان كلها هي ما شاء الله غير الله كسيو مركا وحان آدي آد وغفر أحسن هاي جودينا ولا شيء نقالي عن وقت من مجال تورنتو أيان أو سود ويسي ولا شيء أمارة أو حفلة دان أيضا أو تلقى شيء مركا آدي آد كلها هي جوداس كوسو دواو مجال لندن كاسهار مقايدة ريانا ريستورانت أنا واجب كي واكب حي عشرين أو معام بدن يصير بسكي ما شاء الله ولال كي محمد نواكن بوس كيني مقايد ريانا ما هسر نور آديات آيات وما سنت هاي شيف نور ونوفر حد عاوي هل كان حفلة دي كده عضي أنا كنت شو دوين إني فنانين تي قرن كا أو هجامية يقر ودن كها أبو كر مهدي يهب الله دوابري دلحان دمنتود قارحان تي في يونيفرسال تي في oo markaas uu helo inuu umadiisa ka haqabtiro muqaalka iyo maqalka iyo waxa ka dhacaya dunida daafaheeda waxaan leenahay hambalyo umada Soomaaliye ee jirtana waxaan leenahay ku soo dhawaada Ryan restaurant oo ku taal North London Tottenham High Road insha Allah taala meeshaani waa meel bilic leh oo muqaal leh oo qurux badan fanaaniinay Soomaaliye wada jir ku soo dhawaada Ryan restaurant thank you very much السلام عليكم ورحمة الله وبركاته المقعي هو عبد الرحيم محمد شروع وشيففك ريان ريستورانتي عاوها هل كان خسر دويني عشوين كلا قدسان وان اصميني قبر كتميد ودنكاس كندا واصمي سامارو وحالينا خسر دوي ريان ريستورانتي السلام عليكم ورحمة الله وبركاته مقعي هو عبد الله ومامولها مقايد ريان ريستورانت وها قاعمة فران خسر دوين دمان امد سومالي قبر نغو تميد دلك تورنتو دلك كندا تورنتو بسم الله مقعي عبد الكريم عيسى جامع وامام الكحيين كريان ريستورانت لندن وحان لايا كسر وادا عمد صومالي دي ملك استاجوكتين مقعي دا ريان ريستورانتي وادا قبرتين عنا عاد المعان يسعدوين في عن صومالي دا لندن شوكتو وحان قباقنا انا افردونا برانش كلا او صدحات دي لها يدمو وانا كفردونا سود ويستيقات دي لها يدمو وقت دو ان شاء الله تعالى تاسنا وقت ورقلينينا